وقد قال عليه الصلاة والسلام الدنيا سجن المؤمن وجنة الكافر. وقد قال عليه الصلاة والسلام العلماء ورثة الأنبياء. وقد قال عليه الصلاة والسلام المرء مع من أحب، أو كما قال النبي صلى الله عليه وسلم. صدق الله العلي العظيم وبلغنا رسوله النبي الأمي الصادق الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. सभी साथी दिल जी मोहब्बत सां दुरूद शरीफ पढ़ो। اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام علماء کرام، इंतिहाई ज़ी वक़ार साथियों, मुंहिंजा मोहतरम दोस्तो, भाइरो ऐं बुज़ुर्गो, तव्हां असांजो हिन ठरी मीरवाह जे इलाइक़े में हिंडियारी जे लॻ ॻोठ अली नवाज़ दस्ती जे अंदरि हिन सीरतुन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम जलसे में बिरादर मुकर्रम क़ारी तनवीर हुसैन दस्ती साहब जन जी दावत ते अल्लाह जे घर मस्जिद में महज़ अल्लाह इज़्ज़त खे राज़ी करण जी नीयत सां गॾु थियो आहियूं। दुआ आहे त अल्लाह तबारक व तआला तव्हां असांजी हिन हाज़िरीअ खे मंज़ूर व मक़बूल फरमाए। काफ़ी बुज़ुर्गनि जा बयान थिया। हज़रत मौलाना सैयद हबीबुल्लाह शाह साहब जन जो बि ईमान अफ़रोज़ बयान थियो। मूंखे पुॼणो टाइम सां हो, पर तव्हांजी रानीपुर में ट्रैफिक जाम हुई ॾाढी। कमंद जी मौसम आहे न साईं, हिकु हंधां फाथुमि, ॿिए हंधां फाथुमि, वरी टे हंधां, हाणे गाॾी काॾां निकिरे। पोइ चयुमि त मोटियो थो वञा पोइ ते भला, पर पोइ वरी मिड़ई हिकु दफ़ा रस्तो मिली वियो विच, ख़बर बि न हुई त घिटियूं घिटियूं। पहिरियों दफ़ो अची बिस्मिल्लाह करे तव्हां रोड ते निकितो। बहरहाल मुसलमानों, हिन रूए ज़मीन ते कमो पेश रब जा 1.25 लख नबी आया। हज़रत आदम सफ़ीयुल्लाह बि आयो, हज़रत नूह नबियुल्लाह बि आयो, हज़रत इब्राहिम ख़लीलुल्लाह बि आयो, हज़रत इस्माईल ज़बीहुल्लाह बि आयो, हज़रत यूसुफ सिद्दीक़ुल्लाह बि आयो, हज़रत दाऊद ख़लीफ़तुल्लाह बि आयो, हज़रत मूसा कलीमुल्लाह बि आयो, हज़रत ईसा रूहुल्लाह बि आयो। हे असां देवबंदियुनि जो अक़ीदो ईमान आहे, रब जा जेतिरा नबी आया समूरा नबी सचा हा। ابا ڳالهه ڪيو سمورا نبي ٻڌڻ ٿو چاهيان سمورا نبي سچا ها ليڪن سڀ کان آخر ۾ امام الانبياء تاجدار انبياء شافع روض جزا مديني جو مير جناب محمد رسول الله چئو صلي الله محبت سان محبت سان چئو صلي الله عليه وسلم جن آيا. هي اسان ديوبندين جو عقيدو ۽ ايمان آ. سڄي ڪائنات کي گڏ ڪر مديني جي مير جي قدمن جو مقابلو ئي ڪونهي. سبحان الله ۾ سستي نه ٿئي حضور جا ديوانا سبحان الله چوندا هلو. اڄ ڏسڻ آيو هان ڳوٺ علي نواز دستي ۾ ڪهڙا ڪهڙا مديني جي مير جا پروانا هو هڪ دفعو سبحان الله چئي ته ڏيکاريو. ماشاءالله. اسلام جو ابتدائي زمانو هو ڇو ته قرآن پاڪ جي آيت تلاوت ڪئي آهي وما ارسلناک الا رحمة للعالمين رب ٿو فرمائي منهنجا محبوب اسان توکي جهانن جي لاء رحمت بڻائي ڪري موڪليو منهنجا محبوب اسان توکي جهانن جي لاء رحمت بڻائي موڪليو. منهنجو سائين پنهنجن جي لاء به رحمت، پراون جي لاء به رحمت، دوستن جي لاء به رحمت، دشمنن جي لاء به رحمت. مسلمانو توجه ڪجو، حضرت نوح نجي الله ڪم و پيش 950 سال پنهنجي امت کي تبليغ ڪئي. هدايت وارو دڳ ڏيکاريائين، اهدنا الصراط المستقيم وارو دڳ ٻڌايائين، جنت وارو دڳ ٻڌايائين، ليڪن 950 سال محنت جي باوجود حضرت نوح نجي الله جي امت چيو وٺڻ جي لاء تيار نه هئي، هدايت واري دڳ تي هلڻ جي لاء تيار نه هئي. جنت واري رستي تي زندگي بسر ڪرڻ جي لاء تيار نه هئي. حضرت نوح نجي الله رب کي ٻاڏايو، رب کان دعا گهري، منهنجا ڪريم الله 950 سال پنهنجي امت کي تبليغ ڪئي آ، پنهنجي امت کي هدايت وارو دڳ ڏيکاريو، منهنجا رب تنهنجو در ڏيکاريو، منهنجا رب جنت جو در ڏيکاريو، ليڪن هي منهنجي امت. منهنجو چوڻ وٺڻ جي لاء تيار ناهي، هدايت واري دڳ تي هلڻ جي لاء تيار ناهي. حضرت نوح نجي الله رب جو پيارو نبي آ، رب کان دعا ٿو گهري، منهنجا رب هيء منهنجي امت مان نوح جو چوڻ وٺڻ جي لاء تيار ناهي، منهنجا رب منهنجي امت کي تباهه ۽ برباد ڪري ڇڏ. رب جي نبي جي دعا مذاق ناهي. اڄ به ڪو انسان رب جي دروازي تي اچي سچي دل سان رب کي ٻاڏائي خدا جو قسم رب تنهنجي دعا قبول ڪندو. تنهنجي نيت ۾ اخلاص هجي، تنهنجي دل ۾ تڙپ هجي، رب تنهنجي ڳالهه ٻڌندو، تنهنجي اها ڊمانڊ پوري ٿيندي. توجه ڪجو، هي الله جي نبي جي دعا هئي. ليڪن مديني جي مير جي پاڪ زندگي تي نظر ڪر، منهنجي سائينء جڏهن نبوت جو اعلان ڪيو، لا اله الا الله محمد رسول الله، ڪعبة الله جي اندر 300 ننڍا وڏا بت رکيل ها، منهنجي سائين فرمايو، مڪي وارو بتن جي عبادت نه ڪيو، مڪي وارو بتن جو سجدو نه ڪيو، مڪي وارو بتن جي باس نه باسيو، مڪي وارو هي بت حاجت روا ناهن، هي بت مشڪل ڪشا ناهن. هي بت غيب جي علم کي ڄاڻڻ وارا ڪونهن، هي بت اولاد ڏيڻ وارا ڪونهن. الله اڪبر ڪبيرا مڪي وارا پرايا ته پرايا، جڏهن منهنجي سائين توحيد جو پيغام ڏنو ته منهنجي سائين جا پنهنجا به مديني جي مير جا دشمن بڻجي ويا. توحيد جو پيغام، توحيد جو 1400 سال پهريان مڪي وارا ڇا چوندا ها؟ سائين! الله ڀي، پر بت ڀي. سائين الله ڀي، لات ڀي. سائين الله ڀي، سائين منات ڀي. 1400 سال گذري ويا، اڄ نظر ڪيو، چڱا ڀلا اسان جا ديندار ساٿي. سائين، سائين ڀي، الله ڀي، پير ڀي، الله ڀي، فقير ڀي، الله ڀي، ولا تدع من دون الله ما لا ينفعک ولا يضرک. رب ٿو فرمائي، منهنجا ٻانها! جيڪڏهن مان الله کي ڇڏي ڪري غير الله کي سڏ ڪيئي، غير الله کي پڪاريئي، فان فعلت فانک اذا من الظالمين، منهنجا ٻانها پوء تون ظالمن مان بڻجي ويندين. خدا جو قسم مسلمانو قرآن کي پڙهو. ڪائي تنقيد ڪرڻ اسان جو مقصد ناهي، ڪنهن جي مٿان حملو ڪرڻ اسان جو مقصد ناهي، ليڪن الله جو پاڪ قرآن ته ٻڌايون نه ابا. ابا ٻڌايون نه ٻڌايون؟ ڳالهائيندا هلو ابا ٻڌايون نه ٻڌايون؟ هاڻي توجه ڪجانء، مان آيت پڙهيم وما ارسلناک الا رحمة للعالمين، منهنجا محبوب توکي جهانن جي لاء رحمت ڪري موڪليو، منهنجي سائين جي سڄي زندگيء جو مطالعو ڪر، توکي رحمت نظر ايندي، رحمت نظر ايندي، رحمت نظر ايندي. عثمانو! مديني جي مير جي دعا تي نظر ڪر، توکي رحمت نظر ايندي، اخلاق تي نظر ڪر، توکي رحمت نظر ايندي، شفقت تي نظر ڪر، توکي رحمت نظر ايندي، ڪردار تي نظر ڪر، توکي رحمت نظر ايندي، گفتار تي نظر ڪر، توکي رحمت نظر ايندي. مديني جي مير جي والضحيٰ واري چهري تي نظر ڪر، توکي رحمت نظر ايندي. هاڻي سبحان الله ۾ سستي نه ٿئي محبت سان چئو سبحان الله. هاڻي توجه ڪجانء. رب ڪلام مقدس ۾ آوازو ڏنو بسم الله الرحمٰن الرحيم. وما ارسلناک الا رحمة للعالمين. او مسلمانو! منهنجي سائين نبوت جو اعلان ڪيو، لا اله الا الله محمد رسول الله. منهنجي سائين مڪي وارن کي الله جو در ڏيکاريو، هدايت وارو دڳ ڏيکاريو، او مڪي وارو! انهن بتن جي عبادت نه ڪيو، او مڪي وارو! انهن بتن جو سجدو نه ڪيو، او مڪي وارو! انهن بتن جي باس نه باسيو، مڪي وارو! عبادت جي لائق اڪيلو الله آ، حاجت روا اڪيلو الله آ، مشڪل ڪشا اڪيلو الله آ، الله اڪبر! پنهنجا ته پنهنجا، پرايا ته پرايا، پنهنجا به. مديني جي مير جا دشمن بڻجي ويا. منهنجي سائين مڪي کان سفر ڪيو، آمنه جو لال طائف جي سرزمين تي آيو. منهنجي سائين طائف وارن کي توحيد جو پيغام ڏنو، او طائف وارو! اي بتن جي سامهون جهڪيا پيا هو، ڪو ڪاٺ مان ٺهيل آ، ڪو مٽيء مان ٺهيل آ، ڪو پٿر مان ٺهيل آ. او طائف وارو! اي بت سجدي جي لائق ناهن، بت حاجت روا ناهن. بت مشڪل ڪشا ناهن. طائف وارو، مان محمد ڪريم توهان کي رب جو دڳ ڏيکارڻ آيو آهيان. رب جي دروازي تي موٽي اچو. رب جي دروازي تي هليا اچو. الله اڪبر! طائف وارا ڪاوڙجي پيا، ڏرجي پيا. مديني جي مير کي گهٽ وڌ ڳالهايائون. معصوم ٻار لا آمنه جي لال جي ڪڍ لائي ڇڏيائون. منهنجي سائين جي ختم نبوت واري جسم تي پٿراء ڪيو. توجه ڪجو مسلمانو! اي آمنه جو لال، منهنجي سائين جو سڄو جسم رت ۾ لال ٿي ويو، ڪپڙا رت ۾ ڳاڙها ٿي ويا، نعلين مبارڪ، چپل مبارڪ خون سان ڀرجي ويا. توجه ڪرائي، اي نبين جو سردار نبي، رسولن جو پڳدار نبي، ڪائنات جو مهدار نبي، الله جو دلبر، نبين جو افسر، شافع محشر، ساقي ڪوثر، بلند و بالا قدر، رحمت جو سمندر، آمنه جو لال، سڄو جسم رت ۾ ڳاڙهو آ، چپل مبارڪ خون سان ڀريل آ، هڪڙو فرشتو خدمت ۾ آيو، يا رسول الله صلي الله عليه وسلم، سائين مون کي اجازت ڏيو، هي طائف وارا ٻن پهاڙن جي درميان ٿو رهن، سائين ٻنهي پهاڙن کي پاڻ ۾ ملايا، انهن طائف وارن جو قيمو بڻائي ڇڏيا. اي رحمت وارو نبي! منهنجي سائين فرمايو، لا، نه، ٻيو فرشتو آيو، سائين مون کي اجازت ڏيو، آسمان کان برساتون نازل ڪيان، انهن طائف وارن کي برساتن ۾ غرق ڪيان. منهنجي سائين فرمايو، لا، نه، ٽيون فرشتو. آيو، سائين مون کي اجازت ڏيو انهن طائف وارن جي زمين کان آسمانن تائين کڻي وڃان، انهن کي اونڌو ڪري ڦٽي ڪيان، انهن جو وجود ختم ڪري ڇڏيان، نالو نشان مٽائي ڇڏيان. منهنجي سائين فرمايو، لا، نه، منهنجو سائين. زارو قطار ٿو آمنه. جي آل جا رحمت وارا هٿ فضا ۾ بلند ٿي ويا. منهنجي سائين جي پاڪ زبان تي هي لفظ آهن، چئي ٿو، اللهم اهد قوم فانهم لا يعلمون. او منهنجا ڪريم الله، هن بائبل محمد ڪريم کي سڃاتو ڪونهي. او منهنجا رحيم الله، هنن بائبل مان محمد ڪريم کي ڄاڻو ڪونهي. او منهنجا الله، هي بي عقل آهن، هنن کي عقل ڪونهي. هي بي سمجهه آهن، هنن کي سمجهه ڪونهي. اللهم اهد قوم فانهم لا يعلمون. او منهنجا الله، محمد ڪريم هن طائف وارن کي معاف ڪري ڇڏ. او منهنجا الله، تون به طائف وارن کي معاف ڪري ڇڏ. او منهنجا الله، هنن جي مٿان قهر نازل نه ڪجانء، غضب نازل نه ڪجانء، ڏمر نازل نه ڪجانء. اللهم اهد قوم فانهم لا يعلمون. او منهنجا الله، جيڪڏهن هي طائف وارا اڄ مان محمد ڪريم کي نٿا سڃاڻين، او منهنجا ڪريم الله، مان محمد ڪريم جي رحمت وارن دعائن جي صدقي انهن جا ٻچا مان محمد ڪريم کي سڃاڻيندا، مان محمد ڪريم جا غلام بڻجندا، قرآن جو پيغام در در پهچائيندا، قرآن جو پيغام گهر گهر پهچائيندا. او منهنجا ڪريم الله، هن جي پاڪ ٿئي سچو جو مسلمان هو. رب محمد جو قسم، هيء منهنجي سائين جي رحمت واري دعا. اڄ طائف سرزمين جو مطالعو ڪر. منهنجي سائين جي رحمت واري دعا جي صدقي اڄ توکي طائف جي سرزمين تي جيڪا به گهراڻا نظر ايندا، مديني جي مير جا غلام ئي غلام نظر ايندا. نعري تڪبير، شان مصطفيٰ، شان صحابه، جمعيت علماء اسلام، علامه طارق خالد محمود سومرو. نعري تڪبير. مان ساٿين کي چوندو هان، ڪنهن نبي جي امت ۾ ڪهڙو فعل هو، ڪنهن نبي جي امت ۾ ڪهڙو عيب هو. حضور جي امت تي نظر ڪندين نه ڪنڊياري وارا، خدا جو قسم توکي هن امت ۾ هر عيب ۽ هر فعل نظر ايندو. جوا ڪاري هن ۾، زناڪاري هن ۾، شراب نوشي هن ۾، بدڪاري هن ۾، عرياني هن ۾، فحاشي هن ۾، خدا جو قسم توکي هر عيب حضور جي امت ۾ نظر ايندو. بچيا ان جي ڪري پيا هون جو مديني جي مير جون رحمت واريون دعائون هن. الله جو قسم، ڪڏهوڪو ختم ٿي وڃون ها، تباهه و برباد ٿي وڃون ها، ليڪن آمنه جي لال جون رحمت واريون دعائون هن. توجه ڪجانء، مان عرض ڪيم مديني جي مير جي دعا ۾ رحمت. توجه ڪجانء، آمنه جي لال جي اخلاق ۾ رحمت. مڪي جي سرزمين آ، اسلام جو ابتدائي زمانو آ. هڪڙي امڙ ڪراڙي، ابا سمجهو ٿا نه امڙ ڪراڙي، سولي سڌي ٿو ڳالهايان، ها ابا سمجهو ٿا، امڙ ڪراڙي ڪافرياڻي هئي، بتن جي پوڄا ڪندي هئي، بتن کي حاجت روا ۽ مشڪل ڪشا سڏيندي هئي. امڙ ڪراڙي کي خبر پئي ڪو محمد عبدالله جو پٽ آيو آ، جيڪو چئي ٿو بتن جو سجدو ڪيو، بتن جي سامهون نه جهڪو، هي لات عبادت جي لائق ناهي، منات عبادت جي لائق ناهي، عزيٰ عبادت جي لائق ناهي، هبل عبادت جي لائق ناهي. عبادت جي لائق آهي ته اڪيلو الله آ. ابا ڪير آ؟ ڳالهايو ڪير آ؟ ضرب ضرب عبادت جي لائق ڪير آ؟ الله. الله اڪبر. امڙ ڪراڙي آئي ڪعبة الله جي اندر، چونڪه اسلام جو ابتدائي زمانو هو، ڪعبة الله جي اندر 360 ننڍا وڏا بت رکيل ها. امڙ ڪراڙي آئي، بتن جي سامهون بيٺي، بتن سان ڳالهائي ٿي. بتو، ڪو محمد عبدالله جو پٽ آيو آ، توهان جي عبادت کان منع ٿو ڪري، توهان جي سجدي کان منع ٿو ڪري. چون ٿا ان جي آواز ۾ وڏو جادو آ، جنهن ماڻهو جي ڪنن تائين ان جو آواز ٿو پهچي، ان جو ايمان خراب ٿو ٿي وڃي، اهو ان جو غلام ٿو بڻجي وڃي، ماڻهو ڌڙاڌڙ ان جي هٿن تي بيعت ڪري، ان جا غلام ٿا بڻجن. امڙ ڪراڙي بتن سان ٿي ڳالهائي. بتو، مان باس باسڻ آئي هان، نعوذ بالله، ان محمد عبدالله جي پٽ کي رستي تان هٽايو، نه ته عنقريب توهان جو سجدو ڪرڻ وارو ڪوئي نه رهندو. ابا بت ڇا مان ٺهندا آهن؟ پٿر، مٽي، ڪاٺ. ابا بت انهن مان ٺهندا آهن. اهي ٽي شيون آهن، پٿر، مٽي ۽ ڪاٺ. مان سادن کي چوندو آهيان ته اهي بت. امڙ ڪراڙي جي ڪڏان ٻڌن، يا ته پٿر مان ٺهيل هوندا، يا مٽيء مان ٺهيل هوندا، يا ڪاٺ مان ٺهيل هوندا، ڇو ته انهن شين کي پيدا ڪرڻ وارو ڪائنات جو الله آ. بابا ڪير آ پيدا ڪرڻ وارو؟ الله آ. ۽ توجه ڪجانء، جناب علي المرتضيٰ کان روايت آ، توجه ڪجانء، منهنجو مرشد علي ٿو فرمائي، هڪڙي ڏهاڙي مديني جو مير آمنه جو لال هلي پيو. چي ڪنهن رستي کان گذرون پيا، منهنجو سائين اڳيان هو، مان سائين جن جي ڪڍ پيو هلان. چي رستي کان گذرون پيا، چئي ٿو مستقبل هو شجر ولا حجر ولا مدر الا قال الصلوة والسلام عليك يا رسول الله. منهنجو مرشد علي ٿو فرمائي، ڪنهن وڻ کان گذرون پيا، ان وڻ مان صلوة و سلام جا آواز پيا اچن، ڪنهن پٿر کان گذرون پيا، ان پٿر کان صلوة و سلام جا آواز پيا اچن، ڪنهن مٽيء جي ڍڳ کان گذرون پيا، ان مٽيء جي ڍڳ مان صلوة و سلام جا آواز پيا اچن. او مسلمانو! رب توهان کي اشرف المخلوقات ڪري پيدا ڪيو، لقد خلقنا الانسان في احسن تقويم، رب ٿو فرمائي او انسان! مان الله توکي اشرف المخلوقات بڻائي موڪليو، توکي احسن بڻائي موڪليو، اڪمل بڻائي موڪليو. او انسان! جيڪڏهن احاديث مبارڪه جي ڪتابن جو مطالعو ڪر، ڄڻ اهو وڻ، اهو پٿر، اها مٽي توکي سبق ٿي ڏئي. او انسان! جيڪڏهن مديني جي مير تي هي صلوة و سلام پڙهي، الصلوة والسلام عليڪ يا رسول الله، اهو ان وقت پڙهجانء جڏهن مديني جو مير موجود هجي، آمنه جو لال موجود هجي، پر جيڪڏهن تون ٺري ميرواهه جي اندر آ، حضور مديني جي اندر روضه اطهر ۾ آرامي آ، هتان درود و سلام پڙهندي، الصلوة والسلام علي رسول الله، پر دعا ٿو ڪيان جڏهن رب توکي مديني جي سرزمين تي گهرائي، حضور جي روضه اطهر تي وڃي، ڄارين جي سامهون بيهي، حضور جي روضه اطهر جو ديدار ڪري، اتي وڃي ڪري اهو صلوة و سلام پڙهجانء، الصلوة والسلام عليڪ يا رسول الله. عليڪ معنيٰ منهنجا محبوب الصلوة والسلام تو تي. عليڪ ان کي چئبو آهي جيڪو موجود هجي. ابا توهان کي سولي سنڌ ۾ سمجهايان. جيڪڏهن اڄ هن محفل ۾ چون ٿا حضور هر جڳهه حاضر ناظر آ، هر جڳهه موجود آ، ٺيڪ آ توهان جي ڳالهه مڃي سي، حضور هر جڳهه موجود آ، هر جڳهه حاضر ناظر آ، توهان کان پڇان ٿو ته پوء حضور ضرور هن محفل ۾ به موجود هوندو؟ ابا ائين هوندو نه؟ حضور هر جڳهه حاضر ناظر آ ته حضور هتي به موجود هوندو. توهان پنهنجي دل تي هٿ رکي ٻڌايو جيڪڏهن آمنه جو لال هن محفل ۾ موجود آ ته مان ٿيندو ڪير هان حضور جي سامهون منبر تي ويهي وعظ ڪرڻ وارو؟ ابا ائين آهي يا ناهي؟ ها سائين حضور هر جڳهه موجود آ. مسجد ۾ اچو ٿا نماز پڙهڻ جي لاء معنيٰ حضور موجود آ. ابا پوء حضور جي موجودگي ۾ مان ٿيندو ڪير هان مصلي تي بيهي مصلي جي امامت ڪرايان؟ ابا اها بي ادبي ناهي؟ آهي يا ناهي؟ ڳالهايو آهي يا ناهي؟ ان جي ڪري عليڪ اتي پڙهو جاتي آمنه جو لال موجود هجي، هتان تون پڙهندين وصلي الله علي النبي الامي، درود ابراهيمي پڙهه، درود فاطمي پڙهه، بسم الله والسلام علي رسول الله، هي درود پڙهه، الصلوة والسلام علي رسول الله، پر الصلوة والسلام عليڪ يا رسول الله، دعا ٿو ڪيان رب توکي مديني گهرائيندو جڏهن حضور جي روضه اطهر جي زيارت ڪرين ڄارين جي سامهون بيهين ڄارين جي سامهون بيهي ڪري درود پڙهجانء الصلوة والسلام عليڪ يا رسول الله. توجه ڪجانء. امڙ ڪراڙي باس باسي امڙ ڪراڙي موٽي آئي هاڻي گهر ۾ انتظار ٿي ڪري ته هاڻي بت منهنجي باس پوري ڪن. هاڻي بت ڪڏهن امڙ ڪراڙي جي باس پوري ڪندا ڀا؟ ٻه ڏينهن گذريا، چار ڏينهن گذريا، هفتو گذريو، امڙ ڪراڙي جڏهن بتن باس پوري نه ڪئي. هاڻي امڙ ڪراڙي کي خوف ٿيو، متان منهنجي ڪنن تائين ان محمد بن عبدالله جو آواز پهچي وڃي. پنهنجو سامان ڀري، توجه ڪجو، امڙ ڪراڙيء پنهنجو سامان ٻيو سامان کڻي گهر جي دروازي تي بيٺي آ. هيڏ آمنه جو لال آيو. امڙ ڪراڙي مديني جي مير کي سڃاڻي ڪو نه ٿي. چوڻ لڳي، او ٻچا، هي سامان ته کڻائي هل. او ٻچا، مهرباني ته ڪر. منهنجي سائينء فرمايو، او امان، مان دنيا جي اندر آيو ئي. انسانن جي خدمت ڪرڻو هو۔ الله اڪبر! هي نبين جو سردار نبي منهنجي سائين ان امڙ ڪراڙي ڪافراڻي جو سامان پنهنجي ختم نبوت وارن ڪلهن تي کنيو۔ امڙ ڪراڙي به هلي ٿي، مديني جو مير به هلي ٿو۔ منهنجي سائين فرمايو، او اما خير ته آهي، ڪاڏي هجرت ٿي ڪرين؟ او اما هي ڪاڏي سامان وڃو ٿي؟ او اما ڪاڏي ٿي وڃين؟ امڙ ڪراڙي چوڻ لڳي، او ٻچا ڪو محمد عبدالله جو پٽ آيو آ، جيڪو بتن جي سجدي کان روڪي ٿو، چئي ٿو بتن جو سجدو نه ڪيو، بتن جي عبادت نه ڪيو، بتن جي باس نه باسو۔ او ٻچا چون ٿا ان جي آواز ۾ وڏو جادو آ، جنهن جي ڪن تائين ان جو آواز ٿو پهچي، ان جو ايمان ٿو خراب ٿئي۔ او ٻچا باس باسي هيم، باس پوري نه ٿي، هاڻي مڪي شهر کي ڇڏيو ٿي وڃان، متان ان محمد عبدالله جي پٽ جو آواز منهنجي ڪنن تائين پهچي، متان امڙ ڪراڙيء جو ايمان خراب ٿي وڃي۔ الله اڪبر! امڙ ڪراڙي ڳائيندي هلي، آمنه جو لال ٻڌندو ٿو هلي، منهنجو سائين مسڪرائيندو ٿو هلي۔ الله اڪبر! امڙ ڪراڙيء جو حجاب آيو، منهنجي سائين سامان رکيو، امڙ ڪراڙيء ڪجهه پئسا ڪڍيا، ڪجهه ڏوڪڙ ڪڍيا، او منهنجا ٻچا، تون منهنجو سامان کڻائي آيو آن، تڪليف ڪري آيو آن، هيء تنهنجي مزوري آ، هيء تنهنجي اجرت آ۔ منهنجي سائين فرمايو، او اما، مون کي پئسن جي ضرورت ڪونهي، مزدوريء جي ضرورت ڪونهي، اما مان تنهنجي خدمت دنيا جي ڪري نه ڪئي آ، پئسن جي ڪري نه ڪئي آ، ڏوڪڙن جي ڪري نه ڪئي آ، او اما، مان تنهنجي خدمت ڪائنات جي الله جي ڪري ڪئي آ، ان جي اجرت مون کي ڪائنات جو الله پاڻ ڏيندو، ان اجري الا علي الله۔ او اما، مون کي پئسا نه کپن۔ جڏهن امڙ ڪراڙيء منهنجي سائين جو اخلاق ڏٺو، منهنجي سائين جي اخلاقن جي ڇا ڳالهه ڪجي، اڄ دنيا تي نظر ڪر، ڪو ڪنهن جي اخلاقن جي تعريف ٿو ڪري، ڪو ڪنهن جي اخلاقن جي تعريف ٿو ڪري، ڪو ڪنهن جي اخلاقن جي تعريف ٿو ڪري، مديني جي مير جي اخلاقن تي نظر ڪر، جنهن جي اخلاقن جي باري ۾ رب پاڻ ڪلام مقدس ۾ فرمايو، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان صحابہ، شان اہل بیت، نعرہ تکبیر۔ ان آمنه جي لال جي شان جو ڪير مقابلو ڪندو، جنهن جي اخلاقن جي تعريف رب پاڻ ڪري۔ سبحان الله چئو محبت سان، سبحان الله محبت سان آواز نٿو اچي، ڏاڍيان ڏاڍيان چئو سبحان الله۔ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، رب ٿو فرمائي منهنجا محبوب تنهنجا اخلاق ڪيڏا ته اعليٰ آهن۔ الله اڪبر۔ امڙ ڪراڙي جڏهن ڏٺو حضور پئسن وٺڻ کان منع ڪئي، امڙ ڪراڙي چوڻ لڳي ٻچا تنهنجا اخلاق ڪيڏا ته اعليٰ آهن، ٻچا تنهنجو ڪردار ڪيڏو ته اعليٰ آهي، ٻچا تنهنجو گفتار ڪيڏو ته اعليٰ آهي، ٻچا تنهنجو حسن ڪيڏو ته اعليٰ آهي، ٻچا هاڻي ته مڪي کي ڇڏيون ٿي وڃان، پر ضرور مان مڪي موٽي ايندم، جڏهن به مڪي موٽي آيم نه توسان ضرور ملڻ جي لاء ايندم، مون کي ٻچا پنهنجو نالو ته ٻڌاء، تنهنجو نالو ڇا آهي؟ الله اڪبر۔ منهنجي سائين فرمايو، امان نالو نه پڇ، بس تون وڃين ٿي هلي وڃ۔ امان نالو نه، امڙ ڪراڙي اصرار جو ٻچا نه مهرباني ڪر، تون منهنجي هيڏي خدمت ڪئي آ، مان ايندم توسان ضرور ملاقات ڪندم، مون کي پنهنجو نالو ته ٻڌاء۔ امڙ ڪراڙي جو اصرار آ، مديني جي مير جو انڪار آ۔ سبحان الله ۾ سوز محبت سان چئو نه سبحان الله۔ امان نالو نه پڇ نه ٻچا مون کي نالو ٻڌاء۔ منهنجي سائين فرمايو، امان جڏهن ايڏي ضد ڪرين ٿي پوء ٻڌ امان، پنهنجي گهر کان وٺي اسٽاپ تائين جنهن محمد عبدالله جي پٽ کي ڳالهائيندي آئي آن، امان جنهن محمد عبدالله جي پٽ جي ڪري مڪي شهر کي ڇڏيو ٿي وڃي، مقدس شهر کي ڇڏيو ٿي وڃي، الله جي گهر واري شهر کي ڇڏيو ٿي وڃي، لا اقسم بهذا البلد واري شهر کي ڇڏيو ٿي وڃي، امان جنهن محمد بن عبدالله جي ڪري مڪي جهڙي عظيم شهر کي ڇڏيو ٿي وڃي، امان اهو محمد بن عبدالله الله جو آخري نبي محمد رسول الله مان پاڻ هان۔ امڙ ڪراڙي مديني جي مير جي زبان کان اهي لفظ ٻڌا، امڙ ڪراڙي کان رڙ نڪري وئي، ٻچا تون آن، اما مان آهيان، ٻچا ماڻهن غلط ٻڌايو، ٻچا ماڻهن غلط گائيڊ ڪيو، ٻچا خدا جو قسم۔ جيڪڏهن اهو محمد رسول الله الله جو آخري نبي تون آن ٻچا تون ڪڏهن به غلط نه ٿو ٿي سگهين ٻچا هاڻي گهڻي دير ٿي وئي هاڻي مان امڙ ڪراڙي کي ڪلمو پڙهائي ته امڙ ڪراڙي به تنهنجي مريدياڻي بڻجي وڃان. پوء مون کي چوڻ ڏي نه حضور آئي تو سر آفرينش پا گئي دنيا. حضور آئي تو سر آفرينش پا گئي دنيا. انڌيرون سي نڪل ڪر روشني ۾ آ گئي دنيا. بجهي چهرون ڪا زنگ اترا ستي چهرون پي نور آيا. حضور آئي تو انسانون ڪو جيني ڪا شعور آيا. الله اڪبر ڪبيرا مديني جي مير جي دعا برحمت، مديني جي مير جا اخلاق برحمت، گفتار ڪردار برحمت. توجه ڪيو مسلمانو ته مديني جي مير جو چهرو پنهنجن جي لاء رحمت. ڳالهه کي سمجهجانء، آمنه جي لال جو ختم نبوت وارو چهرو پنهنجن جي لاء، ڳالهايو پنهنجن جي لاء رحمت. رب جي محبوب جي ختم نبوت واري چهري ۾ دشمنن جي لاء رو رکيو هو. الله چڱا الله دشمن ڏسي سگهندا. جڏهن حضور جي غلامن جي چهرن ۾ ايڏو رعب هو جو جناب امير عمر جنهن رستي کان گذرندو هو ته شيطان ڀڄي ويندو هو. جڏهن حضور جي غلامن جي چهرن ۾ رب ايڏو رعب رکيو هو ته آمنه جي لال جي چهري ۾ ڪيڏو رعب هوندو. خدا جو قسم توجه ڪجانء پنهنجن جي لاء رحمت، دشمن جي لاء رب رعب رکيو هو. اسلام جو ابتدائي زمانو آ، ڳالهه اسلام جي ابتدائي زماني تي هلائي آ يڪو توجه ڪجانء. هڪڙو مسافر مڪي جي سرزمين تي آيو، ابو جهل ڏي ان جو قرض هو. اوهان سمجهو ٿا نه قرض؟ شل نه ڪنهن غريب جو ڪنهن ڏاڍي ڏي قرض هجي. ها سائين الله رحم فرمائي خدا جو قسم. پوء جڏهن غريب ايندو نه ڏاڍي جي دروازي تي، سائين مهرباني ڪري ٽيم ٿي ويو آهي ڀلا قرض واپس ڏي، سائين سامان قرض تي کنئي ڀلا پئسا ڏي. پوء ڏاڍو چوندس تون منهنجي دروازي تي آيو ڪيئن؟ توکي خبر ناهي مان آهيان ڪير؟ مان ايس پي جو ڀاء آهيان. ها سائين. ڊي I جي منهنجو چاچو آ. آء جي منهنجو مامو آ. توکي خبر ناهي منهنجو پٽ وڪيل آ. توکي خبر ناهي منهنجو دوست چچ آ. ۽ همراهه کي داٻا اهڙا ڏيندا جو همراهه جي ويچاري جي هوا ئي نڪري ويندي. الله جو قسم. اهو ڪم هاڻي کان نه هليو آ، اهو ڪم 1400 سال پهرين کان هلندو پيو اچي. هي مسڪين جو قرض هو ابو جهل ڏي، ابو جهل جي دروازي تي آيو، دروازو کڻي ابو جهل ٻاهر آيو. چي ابو جهل قرض ورتو ئي ڀلا پئسا واپس ڏي، ٽيم ٿيو مان سفر ڪري آيو آهيان. ابو جهل ڏاڍو مڙس هو، قريش جو سردار هو نه ابا. هن کي چيائين ته آيو ڪيئن تون منهنجي دروازي تي؟ توکي جرئت ڪيئن ٿي ته مون کان قرض وٺڻ آيو آهين؟ مان سڀني کي چوندو آهيان ته قرض وٺي واپس نه ٿا ڪن غريبن کي اهي ابو جهل جي سنت کي زنده ٿا ڪن. ائين چئبو نه. الله اڪبر ڪبيرا. مسافر پريشان ويچارو ابو جهل دروازو بند ڪيو ٻاهر نڪتو چي هاڻي ڪاڏي وڃان؟ ڏاڍي مڙس جي دانهن ماڻهو ڪنهن کي ڏي؟ بابا الله کي. هي آيو اڳتي ڏٺئين ته مڪي جي سر باهه پئي ٻري هڪڙي باهه باهه ڏٺئين آيو باهه جي طرف ڏٺئين باهه جي چوڌاري چار الله جا ٻانها ويٺا ها انهن چئن وٽ پهتو پر بالاتفاق اهي باهه تي ويٺل چارئي الله جا ٻانها ڪافر ها اسلام جو ابتدائي زمانو هو. هي آيو انهن کي چيائين ڀاء ابو جهل ڏي منهنجو قرض آ قرض وٺڻ ويو آهيان رهندو ابو جهل مون کي داٻا ٿو ڏي مهرباني ڪيو مان مسافر آهيان مان غريب ماڻهو مون کي ابو جهل کان پئسا وٺي ڏيو. ته انهن چئني بدبختن ڪافرن جي دل ۾ شيطانگي سجهي. سمجهو ٿا نه شيطانگيري ابا ها جيڪڏهن ڪا اهڙي شيطان واري ڳالهه ڪا دماغ ۾ اچيو يا دل ۾ اچيو ته خدا جو قسم فوراً اعوذ بالله من الشيطان الرجيم پڙهندا ڪيو ڇو ته هر وقت شيطان انسان جي ڪڍ هوندو آهي ته انسان کي نماز کان روڪيان، مسجد کان روڪيان، روزي کان روڪيان، خير خيرات کان روڪيان، زڪوات کان روڪيان، يعني ڪي نيڪ ڪمن کان روڪيان. شيطان جا حملا پيا 24 ڪلاڪ هلندا آهن، ان جي مشن ئي اها آهي. ته انسان جو ايمان يعني مؤمن جو ايمان خراب ڪيان. وقت پنهنجو وارو نه وڃائيندو آهي. مان تازو هاڻي ڪتابن جو مطالعو ڪيو مون کي هڪ واقعو مليو. هڪڙي وڻ جي ماڻهو عبادت ڪندا هئا. وڻ ابا هي وڻ آهن نه. هاڻي وڻ جي جيڪو عبادت ڪري ته هاڻي عقل ان کي الله ها سائين. هڪڙي همراهه کي دل ۾ خيال آيو ته يار هي ماڻهو وڻ جي سجدو ٿا ڪن، وڻ جي عبادت ٿا ڪن، وڻ گهران ڪهاڙو کنئي نڪتو چئي هن وڻ جو خير ناهي. وڻ جي ويجهو پهتو ته شيطان ڏٺو ته اچي ٿو همراهه وڻ کي ڊاهڻ، شيطان انساني روپ ڪري هن جي سامهون آيو چيائين مهرباني ڪر وڻ نه ڪٽ الله جو هن چيو وڻ ڪٽيندم سوال ئي چي مهرباني ڪر وٺ سٽ وٺ سٽ هٿين پئجي ويا جهيڙو شروع ٿي ويو وڙهندي وڙهندي هي جيڪو مومن وڻ ڪٽڻ آيو هو شيطان کي دسي شيطان جي سيني تي چڙهي ويهي رهيو. شيطان چيو ته هاڻي زور ٿي ويو. هن کي چيائين ته هاڻي ڳالهه ٻڌ، تون وڻ اجايو ٿو ڪٽين، تنهنجو وڻ سان ڪهڙو مقصد، هاڻي هيئن ڪر بس تون وڻ کي ڇڏ، تون مان ڊيلنگ ٿا ڪيون. هن کي خبر نه هئي ته شيطان آ، انساني روپ ۾ آيو آ. هيئن ٿا ڪيون، تون گهر سمهه، روز تون ننڊ مان اٿندين، پنهنجو ويهاڻو مٿي ڪندين ته توکي روز ٻه دينار ويهاڻي جي هٿان ملندا. ته ڊيلنگ ڪر، مهرباني ڪر. هن به سوچيو ته يار مان وڻ ڇو ڪٽيان؟ ٻه دينار ملن ته کوڙ آهن نه منهنجي لاء. گهر ويٺي کائيندم. موٽي آيو گهر ۽ سائين انتظار ڪيائين رات جي هيڏي منهن هيڏي منهن انتظار ٿي صبح ٻه دينار کڻا نه ويهاڻي جي هيٺان. صبح ٿيو ويهاڻو جو مٿي ڪيائين ڏٺائين ته ٻه دينار پيا ڏاڍو خوش ٿيو ٻه دينار کڻي گيدي ۾ وڌائين. هاڻي گهر ۾ ويٺو آ سڄو ڏينهن انتظار ڪيائين 24 ڪلاڪ گذريا ته وري ٻه دينار اچن. وري رات ٿي بيچيني ۾ رات گذري صبح جو اٿيو بس نه منهن ڌوتائين نه ٻيو جلدي ۾ ويهاڻو جو کنئي. ڪاري وارا اک. غصو آيس چيائين مون سان هن وڏي بيواجبي ڪئي وري ڪهاڙو کنيائين چيو خير ناهي وڻ جو نڪتو ٻاهر آيو شيطان ساڳيو ئي روپ ۾ ٻاهر آيو چيائين سوٽ خير ۾ هئا چيائين اڄ وڻ جو خير ناهي چيائين وڻ ڪٽي ڇڏيندومانء چيائين نه ڇڏيندم وڻ کي ٻکين پئجي ويا وڙهندي وڙهندي مومن هيٺان شيطان هن جي سيني تي. شيطان ان کي چوڻ لڳو، الله جا ٻانها ٽيون ڏينهن آئين هين، تنهنجي ايماني غيرت هئي، ايماني غيرت ۾ آئين هين، ان جي ڪري مان ڪمزور ٿي ويم، تون زور ٿي وئين، اڄ ايماني غيرت ۾ نه آيو آهيان، اڄ پئسن جي غيرت ۾ آيو آهيان، انهي ڪري اڄ تون هيٺ آهين، مان تنهنجي سيني تي آهيان. شيطان وارا نه وڃائيندو. ڪائي به دل ۾ اهڙي ڪا خيال اچي يا خواب اچي نه فورن اهو وظيفو آ، اعوذ بالله من الشيطان الرجيم، منهنجا رب شيطان مردود کان مان توکان امان ۽ پناهه ٿو گهران. اهو پڙهي ڇڏيندا ڪيو اهو وظيفو اٿو. توجه ڪيو. هنن چئني بدبختن ڪافرن جي دل ۾ شيطان گري آئي. هن مسافر کي چئون جيڪڏهن توکي ابو جهل کان قرض واپس وٺڻو آ نه هڪڙو ئي شخص آ، جيڪي تو سان گڏجي ڪري ابو جهل جي دروازي تي هلندو ته ابو جهل توکي پنهنجو قرض واپس ڪندو. چي ڪهڙو؟ چيائين وڃو فلاڻي جاء تي گهر اٿو، ان گهر جو دروازو کڙڪايو، ان گهر ۾ محمد عبدالله جو پٽ رهندو آهي. پر اهو توهان سان گڏجي هلندو نه، ابو جهل توهان کي پئسا واپس ڏيندو. هي مسافر ويچارو آيو حضور جي دروازي تي سائين سان مليو، سائين مهرباني ڪيو، مون کي خبر پئي آهي سائين توهان جا ابو جهل سان وڏا تعلقات آهن. ها سائين. منهنجي سائين فرمايو، الله جا ٻانها توکي موڪليو ڪنهن آ؟ سڄي ماجرا ٻڌائين، منهنجو سائين سمجهي ويو ته هن کي موڪلڻ وارا ڪافر آهن. هيڏانهن به ته آمنه جو لال هو نه. منهنجو سائين اٿيو، اهو مسافر به اٿيو، منهنجو سائين هليو، مسافر به مديني جي مير جي ڪڍ هليو. منهنجو سائين ابو جهل جي دروازي تي آيو. منهنجي سائين ابو جهل جو دروازو کڙڪايو. الله اڪبر هيء جهٽ نه گذري ابو جهل دروازو کوليو. سڄو ابو جهل ڏڪي پيو. چهري جو رنگ ڦڪو ٿي ويو هو. منهنجي سائين فرمايو، ابو جهل هن مسافر کي سڃاڻين ٿو؟ سائين بلڪل سڃاڻان ٿو. ابو جهل هن مسافر جو توڏي قرض آ. سائين بلڪل قرض آ. ابو جهل هاڻي جو هاڻي هن مسافر کي پنهنجو قرض واپس ڪر. سائين منهنجا وڏا به قرض واپس ڪندا. ابو جهل گهر آيو، پئسا کڻي ڪري ٻاهر آيو، قرض مسافر جي حوالي ڪئي، مسافر به روانو ٿي ويو، منهنجو سائين به روانو ٿي ويو. توجه ڪجو هنڊياري وارو، اهي چارئي بدبخت ڪافر بيٺا سڄي ماجرا ڏسن پيا، ڊوڙندا آيا، او ابو جهل هن مسافر کي محمد عبدالله جي دروازي تي موڪلڻ وارا اسين اڄ تماشو ڏسڻ پيا چاهيون، اڄ مذاق ڏسڻ پيا چاهيون. ابو جهل ڇا ڪري ڇڏيئي، تون ته قريش جو سردار آن ۽ محمد بن عبدالله جي چوڻ تي هن. ڪافر کي قرض واپس ڪري ڇڏيائين. او ابو جهل! اسان جو ڪنڌ شرم کان جهڪجي ويو ۽ اسان جو نڪ ڪٽائي ڇڏيائين. الله اڪبر! ابو جهل چوڻ لڳو، او خدا جا ٻانهو! توهان کي پنهنجي ڪنڌ جي لڳي آ، توهان کي پنهنجي نڪ جي لڳي آ، مان ابو جهل کي پنهنجي سر جي لڳي هئي. جڏهن مان ابو جهل جو دروازو کڙڪيو، مان ابو جهل جي گهر جي اندر زلزلو برپا ٿي ويو. مان پل ڏئي اٿيم، دروازي تي آيم، دروازي کي کوليو، ڏٺو دروازي تي مسافر ته بيٺو آ، محمد بن عبدالله ته بيٺو آ، ليڪن ان محمد بن عبدالله جي ٻنهي ڪلهن تي ٻه وڏا شينهن وات پٽيون ويٺا ها، اهي شينهن پيا چون، ابو جهل قرض واپس ڪرين ٿو يا توکي ٻوٽن ٻوٽن ۾ تقسيم ڪري ڇڏيون. توهان کي پنهنجي لڳي آ، مان ابو جهل کي پنهنجي سر جي لڳي هئي. ها سائين توهان چئو ٿا ڪنڌ جهڪي ويو، مان چيو آ سر بچي ويو. الله اڪبر. چي مان هن شينهن جي شينهن جڏهن چيو ته ابو جهل پئسا ڏيندو يا چئون چئون منهنجا وڏا به پئسا ڏيندا صبر ڪيو ته پئسا کڻي اچان. الله اڪبر ڪبيرا. مسلمانو اهو رب پنهنجي محبوب جي ختم نبوت واري چهري ۾ رعب رکيو هو. سبحان الله محبت سان چئو نه ڏاڍا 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 چئي نه سبحان الله. الله اڪبر. خدا جو قسم ۽ رعب تي نظر ڪندين توکي حضرات صحابه ڪرام جي چهرن ۾ اهو رعب نظر ايندو، تابعين جي چهرن ۾ اهو رعب نظر ايندو، تبع تابعين جي چهرن ۾ اهو رعب نظر ايندو، ولين، غوثن، قطبن، ابدالن جي چهرن ۾ اهو رعب نظر ايندو. مسلمانو! خدا جو قسم شهيد اسلام جي چهري تي نظر ڪندين توکي اهو ئي رعب نظر ايندو. نعري تڪبير علامه ڊاڪٽر خالد سومرو علامه ڊاڪٽر خالد سومرو علامه طارق خالد محمود سومرو. اهي قاتل جيڪا گرفتار ٿيا نه. چيائون ست اٺن جلسن ۾ اسان ڊاڪٽر صاحب کي شهيد ڪرڻ وياسي، هٿيار چيمبر ڪياسي پر ڊاڪٽر صاحب جيئن لٿو مجمعي ۾ لهي ڪري چيائين السلام عليڪم چيائين ته هٿ ڏڪن پيا. الله جو قسم. آخري وقت 29 نومبر 2014 ڇنڇر جو ڏينهن سکر جي جامع مسجد ۾ جڏهن منهنجي شهيد بابي کي شهيد ڪيائون. نماز جي حالت ۾ اڳيان گوليون نه هلايائون پويان پٺيء تي گوليون هلايائون. اهو رب پنهنجن نيڪ ٻانهن جي چهرن ۾ رعب رکندو آهي. مسلمانو! اڄ به ان رعب تي نظر ڪندين توکي حضرت هاليجوي جي چهري ۾ اهو رعب نظر ايندو. حضرت امروٽيء جي چهري ۾ اهو رعب نظر ايندو. حضرت ٻيرويء جي چهري ۾ اهو رعب نظر ايندو. درگاهن جي سجاده نشين جي چهرن ۾ اهو رعب نظر ايندو. مسلمانو! منهنجي قائد، قائد ملت اسلاميه حضرت مولانا فضل الرحمان صاحب جي چهري تي نظر ڪر توکي اهو رعب نظر ايندو. نعري تڪبير قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان قائد سنڌ علامه راشد خالد محمود سومرو نعري تڪبير. منهنجو قائد ويٺو پاڪستان ۾ آ. الله جو قسم ساهه آمريڪا جو ٿو وڃي. خدا جو قسم آمريڪا چئي ٿي بابا ڏسو جان ڇڏايو مولوي صاحب ڳچيء پئجي ويو آ صفا. شيطان نيازي ڇا آهي اهو ته ان جي پيداوار آ نه ته مسلط ڪيو ويو آ نه اسان جي مٿان. شيطان نيازي وري ببڙيون ڏنيون، هيئن ٿيندو، هيئن ٿيندو، هيئن ٿيندو، نه ڇڏينداسين. هاڻي ويچاري تقرير ٻڌڻ نه چئي ٿو مهرباني ڪيو. هاڻي هيء ڪار مهرباني ڪيو. مولانا چئي ٿو منهنجو مسئلو ڪونهي حضور جي ختم نبوت جو مسئلو آ. منهنجو مسئلو ڪونهي صحابه جي ناموس جو مسئلو آ. منهنجو مسئلو ڪونهي مدارس مساجد جو مسئلو آ. منهنجو مسئلو ڪونهي هارين مزدورن جو مسئلو آ. منهنجو مسئلو ڪونهي پاڪستان جي معيشت جو مسئلو آ. منهنجو مسئلو ڪونهي ڪشمير جي سرزمين جو مسئلو آ. منهنجو مسئلو ڪونهي پاڪستان جي سرزمين جي تحفظ جو مسئلو آ. خدا جو قسم وڏيون آفتون ٿيون وڏيون سائين مهرباني ڪيو توهان کي توهان کي بلوچستان جي سائين وزير اعليٰ شپ ڏيون ٿا، سائين توهان کي ڪي پي ڪي جي گورنر شپ ڏيون ٿا، سائين توهان کي ڪي وڏي منسٽريون ڏيون ٿا، مهرباني ڪيو. منهنجي قائد فرمايو اهي سڀ گورنر شپ، اها وزير اعليٰ شپ، منسٽري شپيون فضل الرحمان پنهنجي جوتن جي نوڪ تي اڏائيندو آ. ॾाढा ॾाढा चयो सुभान अल्लाह। चङा भला तोखे विकामंदे नज़र ईंदा, चङा भला। एॾा मुड़ुस माण्हू को केस खोलनि त सही, ॾेखारनि त सही। हा साईं, हिननि खां वॾो को ॿियो दुश्मन ईंदो बा। हणी हणी बीठा आहिनि फ़ाइलनि खे, हणी हणी को केस न मिलियो, छो त आलिमनि जो किरदारु साफ़ आहे। आलिम दुनिया वारनि खां न ॾिजंदो आहे, अल्लाह जो क़सम आलिम काइनात जे अल्लाह खां ॾिजंदो आहे। अबा कंहिंखां ॾिजणो आहे? हा, चङा भला तोखे विकामंदे पोइ मूंखे चवण ॾे न, कंहिंजो थो हिकु अंग विकामे, कंहिंजो थो हिते नंग विकामे, कंहिंजो थो हिते रंग विकामे, कंहिंजो थो हिते अंग विकामे, कंहिंजो थो हिते रंग विकामे, कंहिंजो थो हिते नंग विकामे, कंहिंजो छोड़ियल चंग विकामे, कंहिंजी थी हिते ज़ात विकामे, कंहिंजी थी हिते बात विकामे, कंहिंजी थी हिते रात विकामे। एॾे विकिरे जो न विकाणो, एॾे विकिरे जो न विकाणो, सोई माण्हू मोतीअ दाणो, सोई माण्हू मोतीअ दाणो। असांखे पंहिंजे क़ाइद ते नाज़ आहे, अल्लाह जो कसम। चओ त पंहिंजे क़ाइद ते नाज़, चओ पंहिंजे क़ाइद ते नाज़ आहे। मुसलमानो वक़्तु अथव, कसम इन्हनि आलिमनि जो साथ ॾियो, बुज़ुर्गनि जो साथ ॾियो, पंहिंजे वक़्त खे तबाह ऐं बर्बाद न कयो। हे वक़्तु अथव, हुज़ूर जे ख़त्मे नबुव्वत जा जुलूस आहिनि, शिरकत कयो। मुंहिंजे क़ाइद ख़त्मे नबुव्वत जे तहफ़ुज़ जे लाइ, सहाबा जे नामूस जे तहफ़ुज़ जे लाइ, पाकिस्तान जे सरज़मीन जे तहफ़ुज़ जे लाइ, मदारिस मसाजिद जे तहफ़ुज़ जे लाइ, ग़रीबनि मज़दूरनि जे हक़नि जे हासिलात जे लाइ, हिन जुमे जे ॾींहुं हर ज़िले हेड क्वार्टर में, तव्हांजो ख़ैरपुर आहे, हर ज़िले हेड क्वार्टर में बाद नमाज़ जुम्मा मुज़ाहिरे जो ऐलान कयो आहे। सभई साथी कोशिश कनि इन मुज़ाहिरे में भरपूर शिरकत कनि। दुआ थो कयां अल्लाह रब्बुल इज़्ज़त पंहिंजे महबूब जी हक़ीक़ी मुहब्बत नसीब फरमाए, पंहिंजे महबूब जी शफ़ाअत नसीब फरमाए, सहाबा जे नक्शे क़दम ते ज़िंदगी बसर करण जी तौफ़ीक़ नसीब फरमाए। अल्लाह रब्बुल इज़्ज़त असांखे हक़ीक़ी क़ुरान खे सम्झण ऐं उनजे हुक्मनि जे मुताबिक़ ज़िंदगी बसर करण जी तौफ़ीक़ नसीब फरमाए। ज़िंदगी बाक़ी, मुलाक़ात बाक़ी। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। सभई साथी कुल पढ़ो त अबाकारी तनवीर साहिब जो मामो फोत थियो, उन्हनि जे मग़फ़िरत जे लाइ दुआ करो। लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। कुल हुवल्लाहु अहद, अल्लाहु समद, लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। कुल हुवल्लाहु अहद।